سہے زولائے منتہائے اوج انسانی سہے زولائے منتہائے اوج انسانی نبی یسربیو محبت تنزیل فرقانی نبی یسربیو محبت تنزیل فرقانی امیر عالم امر شہ مامور خلق امیر عالم امر شہ مامور خلق ادیب قلبی یوسف دی رسول انسی و جانی ادیب قلبی یوسف دی رسول انسی و جانی نبی یسربیو محبت تنزیل فرقانی ظہور کامل ذات و صفات حضرت یزدان ظہور کامل ذات صفات حضرت یزدان حبیبی سیدی محبوب خاص خاص ربانی حبیبی سیدی محبوب خاص خاص ربانی ظہور کامل ذات و صفات حضرت یزدان حبیبی سیدی محبوب خاص خاص ربانی زہے زولائے منتہائے اوج انسانی رحیمی رحمت رحیمی رحمت للعالمین شافع خلقی کریمی اکرم الخلقی سراپا فیض رحمانی اکرم الخلقی سراپا فیض رحمانی نبی یسربیو محبت تنزیل فرقانی نیاز اندر دلت گر
برزخ کبراش جاگیرد نیازن در دلت گر برزخ کبراش جاگیرد نبینی تابد روئے پریشانی و حیرانی نبینی تابد روئے پریشانی و حیرانی زہے زولائے منتہائے اوج انسانی نبی یسربی و محبت تنزیل فرقان